ومناسبة اليورو خلينا نرتب افضل 10 لاعبين بتاريخ اليورو. خلينا نبدي سوا. اللاعب الاول ابراهيم، ما عنده شيء بالمنتخب، يعني لاعب خرافي بحيث انا ما حاضر له ولا مباراة. تريزيجيه 10، ما حاضر له مباراة. فييرا 9، ما حاضر له مباراة. جيرارد جمال ليفربول 7. زين بونوتشي، لا بونوتشي يكون مكان جيرارد. ندفيد 6، ما شاء الله. بعد من هازارد، لا مستحيل، خلصت السكبات. top 3 انيستا، الدون اكيد، رونالدو 1 طبعا، كاسياس 2، هنري 4، بيرلو 5. والله يعني okay حلو. شاركونا بالتعليقات وقولوا لي شنو رايكم بالترتيب، منو كان لازم اخليه ومنو كان لازم اشيل.